لالا جی، اے میݙے تکائے جیڑھے اٹھے کھڑے ہو چار بندے، تہاݙا ساݙا وعدہ ہا، اٹھݨا نہیں۔ اڄ خیر ہے ڈھول اٻالھے ہو، ذرا تھتھرو کوڑ کٹیندے ہیں۔ تے نسے حسن کھسیندے شہزادہ، ایں اکھ دا شوق مٹیندے ہیں۔ تے ساݙا زور تے نہیں شالا جند جیوی، ہتھ جوڑ تے عرض کریندے ہیں۔ اݙو شائق اے فرمان تھئے، ساکوں چرک تھیندے اساں ویندے ہیں۔ اڄ تہاݙا ساݙا وعدہ ہے، اڄ جیویں شہر آندے پئن، تڑکے دا محفل ہے، اڄ چھیکڑ تک ٻاہوݨے، ساݙے نال ہی ونڄݨے۔ تشریف گھن آسن، ایویں ہک تڑکے آلی تاڑی مارو چا، سوہݨے شاعر کوں سݙیندا پیاں۔ ڈیرہ غازی خان دے نال تعلق ہے، ایجھی تاڑی دی ضرورت کوئی نہیں، ݙوہائیں ہتھ رلاؤ، ݙوہائیں اتے کر کے، ݙوہائیں ایویں۔ جناب الطاف جابر چانڈیہ صاحب تشریف گھن آسن۔ اور جناب محترم پروفیسر قلب عباس صاحب تشریف گھن آئن، انہیں واسطے ہک بھرپور تاڑی۔ سئیں الطاف جابر چانڈیہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایویں مکمل توجہ چاہساں۔ اوکوں کون آکھے آ منہ چموا جیندے پیریں وچ کائنات ہووے۔ اوکوں کون آکھے آ منہ چموا جیندے پیریں وچ کائنات ہووے۔ ہتھ چاوے چندر کوں تروڑ سٹے جیندی اے جتنا اوقات ہووے۔ جیندا حوراں استقبال کرن جبریل دے منہ وچ تات ہووے۔ اوں ذات دے جابر عاشق ہیں جیندی عاشق رب دی ذات ہووے۔ محترم بند ݙیکھݨے جو کائنات دے سوہݨے ہک پاسے، توں ہک، کائنات دا ہک پاسے۔ کائنات دے سوہݨے ہک پاسے، توں ہک، کائنات دا ہک پاسے۔ توں چندر کھݙالیں انڳلیں تے، تیݙی صدقہ ذات دا ہک پاسے۔ توں ناز نماز تہجد دا، پل پچھلی رات دا ہک پاسے۔ ٻی شاعری جابر ہک پاسے، ہک مصرع نعت دا ہک پاسے۔ اور بند ݙیکھݨے، اڄاں اتنا دم کائنات اچ نہیں، میݙے ہوندیں ہوئیں تیکوں غم ݙیوے۔ اڄاں اتنا دم کائنات اچ نہیں، میݙے ہوندیں ہوئیں تیکوں غم ݙیوے۔ تیݙے پیر جے لڳجن تلیاں تے، رکھ آپو ڄاݨ قدم ݙیوے۔ تیݙے صاف لباس کوں داغ لاوے، تیݙی زلف سیاہ کوں خم ݙیوے۔ اے جابر نہیں برداشت تھیندا، تیکوں کوئی بدمعاش زخم ݙیوے۔ اور بند ݙیکھݨے، تیݙی کاوڑ کوں برداشت کراں، انسان ہاں میں کوہ طور تاں نہیں۔ تیݙی کاوڑ کوں برداشت کراں، انسان ہاں میں کوہ طور تاں نہیں۔ توں لہجے لفظ وٹا اپݨے، پھڑکاوݨ شرط ضرور تاں نہیں۔ میں پیار کرینداں آکھ ݙتے، میݙا پیار حضور قصور تاں نہیں۔ کیوں جابر روز روائی رہندئیں، میݙے ہنجوں ہن کوئی ٻور تاں نہیں۔ اور بند ݙیکھݨے ملغانی صاحب، جو متاں سمجھیں صرف زبان تے ہاں۔ توں سوچ اچ ہئیں، توں ساہ اچ ہئیں۔ متاں سمجھیں صرف زبان تے ہاں۔ توں سوچ اچ ہئیں، توں ساہ اچ ہئیں۔ ہئیں دل بے تاب دی دھڑکن وچ، دھک دھک اچ ہئیں، دراہ دراہ اچ ہئیں۔ ونڄوں میخانے خود ݙسدا ہئیں، آؤں مسجد سجدہ گاہ اچ ہئیں۔ پندھ پیار دے جابر ݙیہدا ڄل، اساں رل ڳئے ہیں توں راہ اچ ہئیں۔ اور ݙیکھݨے جو تائیں سوچے نکھڑ کے بچ ویسی، کئی لوگ وجود اچ ساہ ہوندن۔ تائیں سوچے نکھڑ کے بچ ویسی، کئی لوگ وجود اچ ساہ ہوندن۔ کئی جلوے طور کوں جال ݙیندن، کئی شعلے ٻلدی بھا ہوندن۔ ہر کہیں دا پیار بازاری نئیں، کئی دل وچ دل دے شاہ ہوندن۔ سر ہوندن جابر سجدے وچ، کئی رستے ادب دا راہ ہوندن۔ اور غزل ݙیکھݨی جو کتاباں پاڑ چھوڑن میں، قلم کوں تروڑ سڳدا ہاں۔ کتاباں پاڑ چھوڑن میں، قلم کوں تروڑ سڳدا ہاں۔ میں ݙیکھݨ چھوڑ ݙتے جے، میں شاعری چھوڑ سڳدا ہاں۔ کتاباں پاڑ چھوڑن میں، کتاباں پاڑ چھوڑن میں، قلم کوں تروڑ سڳدا ہاں۔ میں ݙیکھݨ چھوڑ ݙتے جے، میں شاعری چھوڑ سڳدا ہاں۔ اور میں سوچیں دا سکندر ہاں، سنڄاپوں ہاں کتابیں وچ۔ میں سوچیں دا سکندر ہاں، سنڄاپوں ہاں کتابیں وچ۔ ہلاکت ہاں لٹیریں دی، سفینے ٻوڑ سڳدا ہاں۔ اور شعر ݙیکھݨے، بھکاری نئیں جو بھونساں میں، بھنویساں چا، بھنیساں چا۔ بھکاری نئیں جو بھونساں میں، بھنویساں چا، بھنیساں چا۔ بھکاری نئیں جو بھونساں میں، بھنیساں چا، بھنویساں چا۔ قلندر ہاں میں سوچیں دے، تخیل موڑ سڳدا ہاں۔ اور میں گوݙیں دا مزیرا نئیں، میں مالک ہاں مزاجیں دا۔ میں گوݙیں دا مزیرا نئیں، میں مالک ہاں مزاجیں دا۔ تباہی دیاں طوفانیں دو میں واڳاں موڑ سڳدا ہاں۔ اور ݙیکھݨے، میں جابر ہاں، حقیقت ہے، ونڄا سڳداں، بݨا سڳداں۔ میں جابر ہاں، حقیقت ہے، ونڄا سڳداں، بݨا سڳداں۔ تیݙے جھئیں کھݙوݨے تاں ہزاراں جوڑ سڳدا ہاں۔ تیݙے جھئیں کھݙوݨے۔ وسے پیا، آباد رہے۔